أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. بۈگۈنكى دەرسىمىزنىڭ تېمىسى جئتك من عند أزهد الناس. مەن سىلىنىڭ ھۇزۇرلىرىغا ئەڭ زاھىد كىشىنىڭ قېشىدىن كەلدىم. أزهد يەنى ئىسمى تەپزىل، زاھىد. استعمل عمر رضي الله عنه على حمص رجلا. سۈرىيەنىڭكى ھىمس دېگەن شەھىرىگە ھەزرىتى ئۆمەر خەلىپە ۋاقتىدا بىر كىشىنى ۋالىي قىلىپ تەيىنلىدى. بىر ئەمەل تۇتقۇزدى دېمەكچى، ھە؟ ۋالىي بولدى ياكى شەھەر باشلىقى بولدى، بىر نەرسە. يقال له عمير بن سعد. ئۇمەير ئىبن سەئد دەپ ئىسمى شۇنداقتى. يەنى شۇ كىشىنىڭ ئىسمى ئۇمەير ئىبن سەئدتى. فلما مضت السنة كتب إليه. بىر يىل ئۆتكەندىن كېيىن ھەزرىتى ئۆمەر ئۇنىڭغا مەكتۇپ يوللىدى. أن أقدم علينا. نېمە دەپ مەكتۇپ يوللىدى دېسە، بىزنىڭ قېشىمىزغا كەلگىن دەپ. فلم يشعر عمر إلا وقد قدم عليه عمير ماشيا حافيا. ھەزرىتى ئۆمەر ئۇنىڭ كەلگەنلىكىدىنمۇ خەۋىرى يوق، يەنى ھېس قىلمىدى دەيدۇ. كەلگەنلىكىنى ھېس قىلمىدى. يەنى بىرەرسى كېلىپ خەۋىرىنى قىلىپ، ۋوي، ھازىر كېلىۋاتىدۇ، ھۇزۇرلىرىغا چىقسۇنمۇ بۇ دەيدىغان بىر گەپ يوق. حافيا، يەنى يالاڭ ئاياق. يالاڭ ئاياق مېڭىپ كەپتۇ ئۇمەير. ئۆمەرنىڭ ئالدىغا كەلگەن چاغدا تۇيۇقسىز كەپتۇ بۇ، خەۋەرسىز ھېچقانداق. عكازته بيده، ئۇنىڭ ھاسىسى قولىدا، ياكى تايىقى، ھاسىسى قولىدا. وإداوته، ئىداۋە دېگەن سۇ قاچىلايدىغان تۇلۇمدەك، ئۇنداق بىر قاچا. ومزودته، ئوزۇق-تۈلۈك قاچىلايدىغان خوجىنى دېگەندەك نەرسە. وقصعته، قەسئە دېگەن ئاياق يا تاۋىقى. بولغان بىر قاچا ئەمدى. على ظهره، بۇنى ئۇچىسىغا ئارتىپ كەپتۇ. فلما نظر عمر قال له يا عمير أجدبنا؟ ئەي ئۇمەير، بىز قەھەتچىلىككە يولۇقۇپ قالدۇقمۇ؟ شۇنداق بىر قەھەتچىلىك بولۇپ كەتتىمۇ، نېمە بولدى؟ دەپ سوراپتۇ. أم البلاد بلاد سوء؟ بىز قەھەتچىلىككە يولۇقتۇقمۇ ياكى سەن تۇرغان ئاشۇ يۇرتلار ناچار يۇرتمىكەن، ئاشۇنداق ئەھۋالى ناچار، شۇنداق بىر يۇرتمىكەن؟ فقال يا أمير المؤمنين أما نهاك الله أن تجهر بالسوء؟ ئاللا تائالا ئۆزلىرىنى بۇنداق يامان گەپلەرنى ئوچۇق ئاشكارا قىلىشتىن توسمىغانمىتى؟ لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم. يامان بۇنداق گەپلەرنى ئوچۇق ئاشكارا دېيىشتىن ئاللا تائالا ئۆزلىرىنى توسمىغانمۇ؟ وعن سوء الظن، يەنە يامان گۇمان قىلىشتىنمۇ توسمىغانمۇ؟ وقد جئت إليك بالدنيا أجرها بقرابها. مەن ئۆزلىرىنىڭ ھۇزۇرىغا ھازىر پۈتۈن دۇنيانى قىرابىھا، نېمە بولىدۇ؟ شۇ دۇنيالىرىم بىلەن كەلدىم دېگەن گەپمۇ؟ دۇنيانىڭ ھەممىنى شۇنداقلا سۆرەپ ئەكەلگەن تۇرسام، نېمە يامان گۇمان بۇ؟ فقال له وما معك من الدنيا؟ سەندە دۇنيادىن نېمە بارتى؟ قال عكازة أتوكأ عليها. تايىنىدىغان بىر ھاسام بار. وأدفع بها عدوا. دۈشمەن كەپ قالسا ئۆزۈمنى قوغدايدىغان تاياق بۇ. ئۇچراپ قالسام، إن لقيته. مۇسا ئەلەيھىسسالامدىنمۇ ئاللا تائالا سورىدىغۇ. وما تلك بيمينك يا موسى؟ هي عصاي أتوكأ عليها وأهش بها غنمي ولي فيها مآرب أخرى دېدى. دۈشمەن كەپ قالسىمۇ ئۆزۈمنى قوغدايمەن، تايىنىپ ماڭىمەن بۇ ھاسام دەپتۇ. ومزود أحمل فيه طعامي. ئوزۇق-تۈلۈكۈمنى سېلىپ كۆتۈرىدىغان خوجىنىم بار. وإداوة أحمل فيها ماء لشربي وطهوري. يەنە ئىچىشىم ئۈچۈن، سۇلۇقۇم ئۈچۈن ۋە تەھارەتلىنىشىم ئۈچۈن سۇ قاچىلاپ كۆتۈرۈۋالىدىغان تۇلۇم ياكى شۇنداق خۇرۇمدىن، تېرىدىن ياسالغان بىر قاچا ئەمدى. ئىۋرىقتەك مەسىلەن، ياكى تۇلۇمدەك بىر نەرسە. وقصعة أتوضأ فيها، يەنە مەن تەھارەت ئالىدىغان بىر داس ئاياقمۇ بار. وأغسل فيها رأسي، بېشىمنى جۇيىمەن. وآكل فيها طعامي، تامىقىمنىمۇ يەيمەن. فوالله يا أمير المؤمنين، ئاللا بىلەن قەسەمكى، ئەي مۆمىنلەرنىڭ ئەمىرى، ما الدنيا بعد إلا تبع لما معي. پۈتۈن دۇنيا پەقەت مەندىكى بار نەرسىلەرگىلا تەۋە نەرسە، ئۇنىڭدىن ئارتۇق نەرسە ئەمەس. يەنى تامىقىڭنى يېيەلىسەڭ، سۈيۈڭ بولسا، تەھارەت ئالالىساڭ، ئۆزۈڭنى قوغدىيالىساڭ، شۇ دۇنيا دېگەن شۇ. يەنە بىر ھەدىستە بارغۇ، ئەگەر بىر كىشىنىڭكى شۇ كۈنلۈك تامىقى قولىدا بولۇپ قالسا، تەن سالامەتلىكى ياخشى بولسا، ئۆز بالا-چاقىلىرى بىلەن ئۆيدە خاتىرجەم ئۇخلىيالىسا، فقد حيزت الدنيا بحذافيرها. پۈتۈن دۇنيانى ئۇ ئىلكىگە چىگۈزگەن بولىدۇ دەپ. فقام عمر رضي الله عنه إلى قبر رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر رضي الله عنه. شۇڭا ھەزرىتى ئۆمەر، بۇ خەلىپە، رەسۇلۇللا بىلەن ئەبۇ بەكرى ۋاپات بولۇپ كەتكەنچە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەبرىسى بىلەن ھەزرىتى ئەبۇ بەكرىنىڭ قەبرىسىنىڭ قېشىغا كېلىپ، فبكى بكاء شديدا، قاتتىق يىغلاپ كەتتى. ثم قال: اللهم ألحقني بصاحبي غير مفتضح. ثم قال: اللهم ألحقني بصاحبي. ئى ئاللا، مېنى مۇشۇ ئىككى ھەمراھىمنىڭ قېشىغا يەتكۈزگەن، شۇلارغا قوشۇۋەتكەن. غير مفتضح ولا مبدل، رەسۋا بولمىغان ھالەتتە، ئۇلار تۇتقان ياخشى يولنى ئۆزگەرتىۋەتمىگەن ھالەتتە مېنىمۇ، يەنى مېنىڭ جېنىمنى ئالغايسەن دېمەكچى. مېنىڭ جېنىمنى ئېلىپ، مۇشۇ ئىككى ھەمراھىمغا مېنى قېتىۋەتكەيسەن. ثم عاد إلى مجلسه فقال، ئاندىن ئۆزىنىڭ سورۇنىغا قايتىپ كېلىپ دەپتۇ: ما صنعت في عملك يا عمير؟ سەن مۇشۇ ئەمىلىڭدە، يەنى بىر مەنسەپ تۇتقانتىڭ، ۋالىي بولغانتىڭ، مۇشۇ ئەمەلدە نېمە ئىشلارنى قىلدىڭ؟ قانداق تۇتتۇڭ بۇ ئەمەلنى؟ فقال: أخذت الإبل من أهل الإبل. مەن تۆگىنى تۆگە ئەھلىدىن ئالدىم. يەنى تۆگە باقىدىغان پادىچى مۇنداق كىشىلەر بولۇپ قالسا، ئۇلاردىن زاكاتقا تۆگە ئالدىم. والجزية من أهل الذمة عن يد وهم صاغرون. جىزيىنى زىممەت ئەھلىدىن ئالدىم. يەنى ئىسلام دۆلىتىدە ياشايدىغان ئەھلى كىتابلاردىن ئالدىم. عن يد وهم صاغرون. بۇ يەردىن عن يد دېگەن ئۆز قولى بىلەن دېگەن گەپ بولدى. ئۇنى قەھرەن دەپتۇ. ئۆز قولى بىلەن. يەنى بۇ تاپشۇرغان چاغدا، مەسىلەن، ماۋۇ پالان ئاخۇننىڭكىدە مەن ئاغاچ كەپتىم، ما پۇستانىنىڭكىدە ئاغاچ كەپتىم دەپ، ئۇنداق خوجايىن، مەسىلەن، لوبانلىرى بولۇپ قالسا، ئۇ بىر خىزمەتچىسىدىن پۇل ئېلىۋېتىشكە بولمايدۇ. ئۆزى كېلىپ، قارلىق بىلەن، ئۆز قولى بىلەن مۇنداق كېلىپ تاپشۇرۇش كېرەك. عن يد دېگەن شۇ. بۇ يەردە عن قهر وذل دەپتۇ. وهم صاغرون، خار ھالەتتە ئۆز قولى بىلەن تاپشۇردۇم. ئەمدى ئاشۇنداق خارلىق ھالەت تاپشۇرىدىغان ئۆزى كېلىپ تاپشۇرسا، تېخىمۇ خار بولىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداق بىرسى ئېلىۋېتىپ قويسا، خار بولمايدۇ. زىممە. زىممە دېگەن ئەھد. يەنى ئەھدى بېرىلگەنلەر دېگەن بولىدۇ. ئەھدى ئەھلى. ئىسلام دۆلىتىدە ياشايدىغان خىرىستىيان ۋە يەھۇدىيلار ئىسلام دۆلىتىنىڭ پۇقراسى بولۇپ ياشايمىز، بىز مەسىلەن باج تۆلەيمىز دەپ قالسا، تۆلەيدىغان يىللىق باج. بىر يىلدا باج تۆلەيدۇ. شۇ ئىسلام دۆلىتى بىلەن شۇلار ئەھدىلەشكەن. مۇشۇ يەردە ياشامسا ياشا. ئەمىسە بىزگە ئوخشاش مۇئامىلە قىلىنىدۇ ساڭىمۇ. لېكىن ھەر يىلى بىزگە مۇشۇنداق باج تۆلەيسەن، سېنى قوغدايمىز دەپ ئەھدىلەشتىما؟ ھە، ئەھلى ئەھد، ئەھلى زىممە. زىممى بىلەن؟ ھە، زىممى دېگەن شۇ ئەھدىلەشكەن. بىز ۋەدە بېرىپ، سېنى قوغدايمىز، مۇشۇ بىزنىڭ دۆلەتتە قالغىن دېگەن ئادەملەر زىممى بولىدۇ. ئەھلى زىممە دېگەن كۆپلۈكى. كىم ماشۇ زىممىلارغا ۋەسىيەت قىلغان. ماڭا قىلغان بۇرادەر دەپمۇ؟ ھە. احفظوني في ذمتي دەپ رەسۇلۇللا تاپىلىغان. ۋاپات بولۇشتىن ئىلگىرى مەن ۋەدە قىلغان، مۇشۇ سىلىنى قوغدايمىز، مۇشۇ دۆلىتىمىزدە ياشاڭ دەپ ۋەدە قىلغانلارغا قارىتا مېنىڭ ۋەدەمنى بۇزۇۋەتمەڭلار، شۇ ۋەدىنى قوغداڭلار دەپ ۋەسىيەت قىلغان. ئايەتتە دېدىغۇ، قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. ثم قسمتها بين الفقراء والمساكين وأبناء السبيل. ئاندىن ئاشۇ توپلىغان زاكات، ئاشۇنداق پۇللارنى، جىزيىنى پەقىرلەر، مىسكىنلەر ۋە ئاشۇنداق يولدا قالغانلارغا تەقسىم قىلىپ بەردىم. فوالله يا أمير المؤمنين. ئاللا بىلەن قەسەم، ئەي مۆمىنلەرنىڭ ئەمىرى، لو بقي عندي منها شيء، ئاشۇ پۇلدىن، توپلانغان پۇلدىن، زاكات يا جىزيىدىن مېنىڭ قولامدا بىر نەرسە قېلىپ قالغان بولسا ئىدى، لأتيتك به، سېنىڭ ھۇزۇرلىرىغا شۇنى ئېلىپ كەلگەن بولاتتىم. فقال عمر: عد إلى عملك يا عمير. شۇڭا ئۆمەر دەپتۇ، سەن ئەمىلىڭگە قايتىپ ئەمەلنى تۇتۇۋەرگىن. فقال: أنشدك الله يا أمير المؤمنين. ئەي مۆمىنلەرنىڭ ئەمىرى، جانابلىرىدىن ئاللانىڭ نامىنى شېپى قىلىپ تۇرۇپ، ئاللانىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ سورايمەنكى، أن تردني إلى أهلي. مېنى بالا-چاقىلىرىمنىڭ، ئائىلەمنىڭ قېشىغا بېرىپ تۇرۇشقا شۇ يەرگە قايتۇرۇۋەتكەن بولسىلا، ئەمەل تۇتقۇزمايلا قايتۇرۇۋەتكەن بولسىلا. فأذن له فأتى أهله. شۇڭا ئۇنىڭغا ئىجازەت بېرىپتۇ، ئۇ ئائىلىسىگە بېرىپ تۇرۇپتۇ. فبعث عمر رجلا يقال له حبيب ب100 دينار. بۇلان ئۆمەر بىر كىشىنى، ھەبىب ياكى ھۇبەيب دەپ ئاتىلىدىغان بىر كىشىنى 100 تىللا بىلەن ئەۋەتىپتۇ. وقال: اختبر لي عميرا. ئۇنىڭغا تاپىلاپتۇ. ماڭا مۇشۇ ئۆمەرنى بىر سىناپ بەرگىن. وانزل عليه ثلاثة أيام حتى ترى حاله. ئۇنىڭغا 3 كۈن مېھمان بولاپ، ئۆيگە چۈشۈپ، ئۇنىڭ ئەھۋالىنى مۇنداق بىر كۆزىتىپ باق. هل هو في سعة أو ضيق؟ ئۇ باياشات ياشاۋاتامدۇ ياكى قىيىن ئەھۋالدا ياشاۋاتامدۇ؟ فإن كان في ضيق فادفع إليه الدنانير. ئەگەر قىيىن تۇرمۇشتا ياشاۋاتقان بولسا، مۇشۇ 100 تىللانى بەرگىن ئۇنىڭغا. فأتاه حبيب ياكى حبيب. فنزل به ثلاثا. 3 كۈن مېھمان بولاپتۇ. فلم ير له عيشا إلا الشعير والزيت. ئۇنىڭ بىر باياشات تۇرمۇش بىر نەرسە كۆرمەپتۇ. پەقەتلا ئارپا بىلەن ياغ. ئارپا ناننى ياغقا چۆمۈرۈپ يەيدىكەن. ياغنى ئىدامە قىلىپ، بەزىلىرى نان بىلەن تۇزنى بىللە قېتىپ يەيدىغان، بەزى ياغ بىلەن يەيتتى. فلما مضى ثلاثة أيام، 3 كۈن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، قال: يا حبيب، إن رأيت أن تتحول إلى جيراننا فلعلهم يكونون أوسع عيشا منا. ئەمدى ئۈچ كۈن مېھمان قىلىپ بولغاندىن كېيىن، مېھماندارچىلىق ۋەزىپىسى تۈگىدىمۇ؟ تۈگىگەندىن كېيىن ئۇمەير دەپتۇ: ئەي ھەبىب، ئەگەر خالىسىلا بىزنىڭ قوشنىلارنىڭكى تۇرسىلىمۇ بولىدۇ. لعلهم، بەلكى ئۇلار بىزدىن باياشات ياشىشى مۇمكىن. كۈندە مەن سىلىنى ئوبدان باقالمىدىم، ئوبدان قارىيالمىدىم، مېھمان قىلالماي قالدىم. قاتتىق قۇرۇق تۇرمۇشتا سىلەر سىقىلىپ قېلىشىڭلار مۇمكىن. خالىسىلا ما قولۇڭ قوشنا، بايراق قوشنىنىڭكىگە چىقىپ تۇرسىلا، ئوبدان كۈتۈۋالالايدۇ ئۇلار. فإننا والله وتالله. چۈنكى بىز، ئاللا بىلەن قەسەمكى، لو كان عندنا غير هذا لآثرناك به. ناۋادا بىزنىڭ ئۆيدە بۇ سىلىگە ھازىر ئەچىققان نان، ياغدىن باشقا نەرسە بولغان بولسا، ئۆزىمىز يېمەي سىلىگە ئەكېلەتتۇق. آثر دېگەن ئەلا بىلدى، ئۆزىدىن ۋاز كېچىپ ئانى تاللىدى دېگەن. وآثر الحياة الدنيا. فدفع إليه الدنانير. شۇنىڭ بىلەن ھەبىب ئۇ تىللانى ئۇمەيرگە بېرىۋېتىپتۇ. وقال قد بعث بها أمير المؤمنين. ئەمىرۇل مۆمىنىن مۇشۇ تىللانى ئۆزلىرىگە ئەۋەتتى. فدعا بفرو خلق لامرأته. شۇنىڭ بىلەن ئايالىنىڭ بىر كونا جۇۋىسى دەيدۇ. فەرۋ دېگەن تېرىدىن ياسالغان بىر نەرسە. جۇۋا دېسەك بولىدۇ، فەرۋ. فەرۋ دېگەن ھايۋاننىڭ ئاشۇنداق يۇڭلىرىنى چۈشۈرۈۋەتمىگەن تېرىسى. مويلۇق تېرىسى. مىسال، تېرىنى جۇۋا قىلىشى مۇمكىن بەلكى. ئايالىنىڭ كونا بىر جۇۋىسىنى ئەكەلدۈرۈپ، جۇۋاڭنى ئەكەل دەپ ئەكەلدۈرۈپ، فدعا بفرو دېگەن، دعا دېگەن چاقىردى. شۇنداقمۇ؟ بفرو دېگىنى، كونا جۇۋاڭنى ئەكىلە دەپ ئايالىنى چاقىرىپ ئەكەلدۈردى دېمەكچى. فجعل يسر منها الخمسة الدنانير والستة والسبعة. شۇنىڭ بىلەن ئاشۇنىڭدا بۇ تېرە بولغاندىن كېيىن تېرىنى پارچە-پارچىلاپ، كونا تېرىنى يىرتىپ-يىرتىپلام ياكى بۇنداق پۇلدان قىلىپ، بەش تىللانى بىر پۇلدان قىلىپ يۆگەپ، سۇررا دېگەن پۇلدان. ھازىر پورتمال دەيمىزغۇ. بۇرۇن تەڭگە تىللانى بۇنداق بوغچا ۋە خالتىدىن قىلىپتىغۇ. ھەميان، ھە. ئەمدى ھەميان قىلغىلى تۇردى دەيدۇ. ئالتە، يەتتە تىللا، سەككىز تىللا بۇنداق بۆلگىلى تۇرۇپتۇ. ويبعث بها إلى إخوانه من الفقراء إلى أن أنفذها. ئاشۇنى ئۇنىڭغا بەش تىللا، بۇنىڭغا ئالتە تىللا، بۇنىڭغا يەتتە تىللا قىلىپ، پېقىر مۇسۇلمان قېرىنداشلىرىغا ئەۋەتكىلى تۇرۇپتۇ. يا ئۆزىنىڭ تۇغقان قېرىنداشلىرىدۇ ياكى دىندىكى مۇسۇلمان قېرىنداشلىرىدۇ، ئەتراپىدىكى پەقىرلەرگە ئەۋەتىۋېرىپ، ئاخىرى تۈگىتىپتۇ. أنفذها، يەنى تۈگەتتى. أنفدها دېسەك. أنفدها دەڭ، مۇشۇ ئىككى قادا قويۇلۇپ قالغاندەك. نەفەدە دېكى. ياق، أنفده. سىزنىڭكىدە قافمۇ يا؟ ھە؟ ئىككى باركەن، أنفده دېسەك تېخىمۇ جانلىقراق. أنفده دېگەن دا ئۆتەپ كەتتى، ئۆتكۈزۈۋەتتى دېگەندەك بولدى. أنفده بولسا، دال بىلەن بولسا تۈگىتىۋەتتى دېگەن. ما لها من نفاد، قۇرئان كەرىمدە. نفاد. نفده دېگەن تۈگەپ كەتتى دېگەن. تۈگىگەنگە قەدەر بەش تىللا، ئالتە تىللادىن ئەۋەتىۋېرىپ ئاياغلاشتۇردى. فقدم حبيب على عمر رضي الله عنه وقال: جئتك يا أمير المؤمنين من عند أزهد الناس. شۇڭا ھەبىب ھەزرىتى ئۆمەرنىڭ ھۇزۇرىغا كېلىپ، ئى ئەمىرۇل مۆمىنىن، مەن سىلىنىڭ ھۇزۇرلىرىغا ئەڭ زاھىد كىشىنىڭ قېشىدىن كەلدىم ھازىر. وما عنده من الدنيا قليل ولا كثير. ئۇنىڭ قولىدا دۇنيادىن ئاز نەرسىمۇ يوقكەن، جىق نەرسىمۇ يوقكەن، ھېچنېمە يوقكەن. فأمر له عمر بوسقين من طعام وثوبين. شۇنىڭ بىلەن ھەزرىتى ئۆمەر ئۇنىڭغا، يەنى ئۇمەيرگە ئىككى ۋەسەق ئاشلىق ۋە ئىككى پارچە كىيىم بۇيرۇپ بېرىپتۇ. ۋەسەق دېگەن 140 كىلو، 150 كىلودەك بىر نەرسە. بىر سا دېگەن 2 كىلودىن ئاشىدۇ. 2 كىلو دېسەك، 120 كىلو. يەنى 130 كىلودەك بىر نەرسە بولىدۇ. 130 كىلودىن ئىككىنى قىلساق، 250 كىلودەك بىر نەرسە، ۋەسەقەين دېگەن، ھە؟ زاكات ئۆلچىمىدە لا زكاة دون خمسة أوسق دەپ بار. زاكات كېلىدىغان ئۆلچەم. خمسة أوسق دېگەن 670 كىلودەك بىر نەرسە بولىدۇ. أو حمل البعير. أو حمل البعير دېگىنى شۇ بىر تۆگىگە يۈكلىگۈچىلىك نەرسە دېمەك. بۇ تۆگە دېگەنگە ئۇنىڭدىن جىق نەرسە يۈكلە. 120 كىلودىن نەچچىنى يۈكلەيدۇ تۆگە. فقال يا أمير المؤمنين، أما الثوبان فأقبلهما. ئەمما ئىككى كىيىمنى مەن قوبۇل قىلاي. وأما الوسقان فلا حاجة لي بهما. ئەمما ئىككى ۋەسەق ئاشلىققا مېنىڭ ئېھتىياجىم يوق. عند أهلي صاع من بر وكافيهم حتى أرجع إليهم. مېنىڭ بالا-چاقىلىرىمنىڭ قېشىدا بىر سا، يەنى 2 كىلو بۇغداي بار. مەن ئۇلارنىڭ قېشىغا قايتىپ كەلگۈچە ئۇلارغا يېتىدۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.